ویژنری میگزین ءِ نوکیں شمار چاپ بوتگ کہ ایشی تہا راجی ءُ میان استمانی سطح ءِ ہاسیں فکری ءُ تجزیاتی سرحالانی سرا پٹ ءُ پولی دلچسپی نبشتانک ہوار انت۔ اے تاک ءَ بلوچستان ءَ ہوار سرجمیں ملک ءِ نامداریں کالم نگاراں جتا جتائیں سرحالانی سرا نبشتگیں نبشتانک ہم ہوار انت کہ وانوک ءَ بازیں زانت ءُ سرپدی پیش کاینت۔ مزن وزیر شہباز شریف ءَ قومی اقتصادی کونسل ءِ دیوان ءَ 8 جون ءَ لوٹ کتگ، جبکہ دیوان ءِ باضابطہ جارانک مروچی شنگ کنگ ءِ جار جنگ بیت۔ بنشون ءِ ردا مزن وزیر دیوان ءِ سروکی ءَ کن، آئی ءِ تہا بنجاہی وزرا، چاریں صوبہانی وزیر، وزیر اعلیٰ آزاد کشمیر، گلگت بلتستان ءِ سر وزیر ہم شرکت کناں۔ بنشون ءَ گوشتگ کہ قومی اقتصادی کونسل ءِ دیوان ءَ مالی سال 2026-27 ءِ ترقیاتی بجٹ ءِ منظوری دئیگ بوتگ۔ اوستہ محمد ءِ دمگ غریب آباد ءِ نزیک گوٹھ الہی بخش بروہی ءِ مکین گوستگیں 75 سال ءَ چہ لین ءِ بنیادی سہولت ءَ چہ زبہر بوتگ انت۔ بوگ ءِ ہلاف ءَ دگانی سرا اے ترندیں گرم ءَ زھرشانی درشان کنان انت۔ 48 ڈگری سینٹی گریڈ ءِ تپتیں روچ ءَ مظاہرین ءَ گوشتگ کہ لین نہ بوگ ءِ سبب ءَ چک نادراہ بوگ ءَ انت، جبکہ مہلوک جیڑہانی آماچ انت۔ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ مجتبی خامنائی ءَ گوشتگ کہ دشمن ایران ءَ اختلافات ودی کنگ ءِ کوشست کنگ ءَ انت۔ آیت اللہ روح اللہ خمینی ءِ 37مہ برسی ءِ سرا تہران ءَ تعزیتی اجتماع برجم دارگ بوتگ۔ تعزیتی اجتماع ءِ نیام ءَ سپریم لیڈر آیت اللہ مجتبی خامنائی ءِ قول ءَ وانگ اوشت کنینگ بوتگ۔ آیت اللہ مجتبی خامنائی ءِ گوشگ انت کہ دژمن میدان ءَ شکست ءَ پد مہلوک ءِ جزم ءَ نزور کنگ ءِ کوشست ءَ انت۔ کراچی ءِ جتائیں دمگاں گوستگیں سئے روچ ءَ چہ آپ ءِ فراہمی شدید متاثر انت، آئی ءِ سبب ءَ چہ واٹر کارپوریشن ءِ پمپنگ اسٹیشنز ءِ سرا لین ءِ فالٹس ءُ لوڈ شیڈنگ گوشگ بوگ ءَ انت۔ اے جاور ہال ءِ سبب ءَ شہر ءِ بازیں دمگاں اگاں آپ ءِ سپلائی معطل انت یا انتہائی محدود بوتگ۔ واٹر کارپوریشن ءِ ردا لین ءِ بندش ءُ ٹیکنیکی ہرابی ءِ سبب پمپنگ اسٹیشن متاثر بوتگ انت۔ جنوبی لبنان ءِ بازیں دمگاں اسرائیلی ڈرون حملہانی نتیجہ ءَ یک مردمے بیران بوتگ، ہمائی ءِ تصدیق لبنان ءِ سرکاری میڈیا ءَ کتگ۔ درملکی رسانکدار ءِ ردا جنوبی لبنان ءَ اقوام متحدہ ءِ امن ءِ فوج ءِ مورچہ ءِ سرا مارٹر گولہ کپگ ءَ چہ یک مردمے ٹپی بوتگ ءُ ہمے کہ رندا بیران بوتگ۔ بلوچستان ءِ ضلع زیارت ءِ نزیک مانگچی ءَ دو ہفتگ پیسرا اغوا کتگیں چار ءَ چہ سئے مردم بازیاب بوتگ انت۔ تفصیلات ءِ ردا ایس پی زیارت طلال شاہ ءَ گوشتگ کہ 21 مئی ءَ کچ ہرنائی روڈ ءِ سرا مانگی ءِ جاہ ءَ ناشناسیں مردماں کوئلہ ءَ چہ لوڈ پنچ ٹرک ءَ نظر آتش کتگ انت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں موبائل انٹرنیٹ سروس یک رندے پدا معطل کنگ بوتگ انت۔ آئی ءِ سبب صارفین تکانسر انت۔ موبائل ڈیٹا بند بوگ ءَ چہ شہریانی روزمرہ معمولات، آن لائن کاروبار، بینکنگ سروسز ءُ رابطہ ءِ نظام اثرمند بوگ ءَ انت۔ کوئٹہ ءِ شہر ءِ بازیں دمگاں پٹرول ءِ قلت برقرار انت ءُ بازیں پٹرول پمپس بند بوگ ءِ سبب ءَ شہری جنجالانی آماچ انت۔ شہری گوشگ انت کہ پٹرول پمپساں پٹرول حاصل نہ بوگ ءَ انت، آئی ءَ چہ ملازمین، طلبہ ءُ کاروباری مردمانی معمولات اثرمند بوگ ءَ انت۔ ضلع خضدار ءِ راجدپتری ءُ خوبصورت وادی خرک ءِ وتی وادی وتی معطر موسمی، قدرتی حسن ءُ زرعی پیداوار ءِ سبب ءَ مشہور انت۔ ادا امب ءِ باغات ءُ امب ءِ جتا جتائیں اقسام ہست انت۔ اے وادی 6 ماہ ءَ چہ لین ءِ وڑیں سہولت ءَ چہ زبہر انت۔ بھاگ ءَ سنی علماء کونسل ءِ چیردستی ءَ 18 ذی الحجہ یوم شہادت سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ موہ ءَ یک عظیم الشان مطالباتی روانکے کشگ بوتگ۔ مزنیں کچ ءَ مردماں شرکت کتگ۔ ریلی ءِ سروکی ءَ کتگ۔ مولانا عبدالشکور ءَ گوشتگ کہ حضرت عثمان غنی ءِ دین اسلام ءِ واستہ ہزمت ءُ قربانی ناقابل فراموش انت۔ حکومت ءَ آؤکیں مالی سال 2026 ءُ 27 ءِ وفاقی بجٹ 10 جون ءَ پیش کنگ ءِ فیصلہ کتگ۔ سرکاری وسیلگ ءِ ردا بجٹ ءِ دیوان 10 جون ءَ سہب ءِ 5 بجہ گرگ ءِ تجویز کنگ بوتگ۔ بجٹ ءِ واستہ راجی اسمبلی ءُ سینیٹ ءِ دیوانانی خلاصہ روان دئیگ بوتگ۔ راجی اسمبلی ءِ بجٹ دیوان ءَ چہ پیسر وفاقی کابینہ ءِ دیوان ہم بیت۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءَ انتخابی مہم چلائینگ ءَ چہ دارگ پری پول دھاندلی ءِ مترادف انت۔ گلگت بلتستان ءَ کارنر میٹنگ ءَ چہ تران کنان ءَ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ہما کہ مئے حلقہ ءَ چہ بے سوب بوتگ انت۔ سندھ حکومت ءَ تیوگیں صوبہ ءِ میٹرک ءُ انٹرمیڈیٹ ءِ سالانہ امتحانات ءِ نتائج شنگ کنگ ءِ تاریخ ءِ جار جتگ۔ وزیر جماعت تعلیمی ءُ بورڈ سندھ محمد اسماعیل راہو ءِ چیردستی ءَ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ میٹرک ءِ نتائج 10 جولائی ءَ جبکہ انٹرمیڈیٹ ءِ نتائج 31 جولائی ءَ داں شنگ کنگ بنت۔ پاکستان ءِ تجارتی خسارہ ءِ تاریخ ءِ برزتریں سطح ءَ داں رستگ، 11 ماہ ءَ تجارتی خسارہ 34 ارب 75 کروڑ ڈالر ریکارڈ کنگ بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا روانکیں مالی سال 11 ماہ ءَ برآمدات 27 ارب 90 کروڑ ڈالر ءَ چہ گیش بیت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہور ءِ بابت ءَ ہاسیں پیشگوئی کتگ ءُ گوشتگ کہ اے وہد ءَ شہر ءَ ہور ءِ امکان نیست، وہدے گرم ءُ مرطوب موسم برجاہ انت۔ شہر ءِ تہا حبس ءِ سبب ءَ شہری سکیں مشکلاتانی آماچ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ مزنیں سطح ءِ دیوان ءَ صوبہ ءِ تہا وانگ ءُ زانگ ءِ دیمروئی ءِ سواد ءِ شرح گیش کنگ ءِ ہاترا ہاسیں اصلاحی گامگیج منظور کنگ بوتگ انت۔ دیوان ءَ اے گپ ءِ سرا تپاک کنگ بوتگ کہ بنداتی تک ءَ اسکول ءِ یونیفارم ءِ لوٹ ہلاس کنگ بہ بیت ءُ بنداتی وانگ جاہاناں جینڈر فری ءِ جار جنگ بہ بیت کہ ایشی ءِ ردا جنک ءُ بچک یکیں وانگ جاہ ءَ بنجاہی وانگ ءُ زانگ ءَ حاصل کن انت۔ وزیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو ءِ چیردستی ءَ حکومت ءِ وفد ءَ قلعہ عبداللہ ءِ دمگ میرزئی آڈہ ءَ تر ءُ تاب کتگ۔ حکومتی وفد ءَ انوگی ویل ءَ بیران بوؤکیں پنچ مردمانی لواحقین ءَ چہ گند ءُ نند کتگ۔ فاتحہ خوانی ءُ تعزیت ءِ درشان کتگ۔ اے موہ ءَ شہداء ءِ چکاں چہ گند ءُ نند ہم کنگ بوتگ۔ ضلعی انتظامیہ ءُ ڈی پی او ءَ وفد ویل ءِ تحقیقات ءُ پیشرفت ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءُ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءِ نیام ءَ ہاسیں گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ وفاق ءُ سندھ ءِ نیام ءَ کمک گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ کراچی ءِ ہوار سندھ ءِ امن ءُ امان ءِ جاور ءُ حال، منشیات ءِ ہلاسی ءُ بین الصوبائی تعاون ءِ درگت ءَ گپ جنگ بوتگ۔ گوادر ءِ رہائشی بیوہ خاتون رحیمہ ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ بہتام جتگ کہ آئی گوستگیں 30 سال ءَ چہ نیو ٹاؤن فیز 2 ءَ وتی چک ءَ گوں رہائش پذیر انت۔ گوستگیں روچ جی ڈی اے انسداد تجاوزات ٹیم ءُ پولیس اہلکار بغیر قانونی نوٹس ءَ آئی ءِ لوگ ءَ داخل بوتگ انت۔ زالبول ءِ ردا کاروائی ءِ نیام ءَ یک زالبول پولیس اہلکار ءَ مبینہ وڑا تشدد ءِ نشانگ جوڑ کتگ۔ تربت ءَ ڈسٹرکٹ پولیس کیچ ءِ ٹریفک ونگ ءِ اہلکار پیشہ ورانہ صلاحیت ءِ گیشی ءِ واستہ پولیس لائن تربت ءَ 7 روچ ءِ ریفریش ٹریننگ کورس ءِ انعقاد کنگ بوتگ۔ اے course S P catch captain Zohaib محسن ءِ سفارش ءِ سرا برجم دارگ بوتگ۔ دفتر خارجہ ءِ گوشگ انت کہ پاکستان خطہ ءِ قیام امن ءِ ہاترا گہترین ءُ مخلصانہ کردار ادا کنت۔ فلسطین ءِ سرا اسرائیلی جارحیت ءِ ایرجنیں۔ دفتر خارجہ ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ ہفتہ وار بریفنگ ءَ گوشتگ کہ گوستگیں 2 ہفتگ ءَ سفارتی سطح ءِ سرا باز دزگٹ بوتگ انت۔ مزن وزیر ءَ چین ءِ سوبمندیں تر ءُ تاب کتگ، پاکستان ءُ چین ءِ جتا جتائیں مفاہمتی یادداشتانی سرا دستخط بوتگ۔ سانگڑ ءِ دمگ باکوڈو ءِ نزیک ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ کریانہ ءِ دکان ءِ مالک غلام محمد بگٹی ٹپی بوتگ، ہما کہ زوت وڑا اسپتال منتقل کنگ بوتگ۔ ویل ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ، جبکہ پولیس ءَ مقدمہ ءِ تفتیش بندات کتگ۔ حکومت بلوچستان ءَ بنجاہی حکومت ءِ توانائی بجٹ ءُ کفایت شعاری پالیسی ءِ تہا تیوگیں صوبہ ءِ کاروباری ءُ تجارتی مراکز ءِ اوقات کار ءِ بابت ءَ جارانک شنگ کتگ۔ آئی ءِ زوت اطلاق بیت۔ جارانک ءِ ردا درستیں دکان، مارکیٹ، شاپنگ مالز، بازار، جنرل اسٹور ءُ کریانہ شاپس شپ ءِ 9 بج ءَ بند باں۔ ڈپٹی کمشنر صبا اصغر علی ءِ کڈنی ءِ سرا اسسٹنٹ کمشنر سیالکوٹ ءُ پیرا فورس ءَ اسمارٹ لاک ڈاؤن ءِ ہلاف ورزی کنوکانی ہلاف کاروائی کتگ۔ اسسٹنٹ کمشنر رانا صفدر شبیر ءِ ردا حکومتی احکامات میڈیا ءُ سوشل میڈیا ءِ وسیلہ ءَ عوام در رستگ، جبکہ 80 درسد تاجراں لاک ڈاؤن ءِ سرا عمل درآمد کتگ۔ ہلاف ورزی کنوکانی ہلاف بازیں دکاندارانی سرا جرمانہ ہم جنگ بوتگ۔ غزہ ءَ گوستگیں شپ ءَ بوؤکیں اسرائیلی فضائی ارش ءَ کم ءَ چہ کم نو فلسطینی شہید بوتگ۔ اشانی تہا چار چک ہوار انت۔ ارش غزہ شہر ءِ جاہمنندیں ماڑی ءِ سرا کنگ بوتگ۔ فلسطینی سول ڈیفنس ءِ ربالکار محمود بسل ءِ ردا ارش ءَ الشاطی پناہ گزین کیمپ ءَ ہم فلسطینی شہید بوتگ انت۔